بسم الله الرحمن الرحيم. فبالسند المتصل منا إلى الشيخ الإمام الحافظ الحجامي للمؤمنين في الحديث ورأس المحدثين في القديم والحديث أبي عبد الله محمد بن إسماعيل بن إبراهيم بن المغيرة الجعفي البخاري رحمه الله تعالى رحمة واسعة ومتعنا الله بعلومه آمين. باب قوله إن في خلق السماوات والأرض الآية. وبه قال حدثنا سعيد بن أبي مريم قال أخبرنا محمد بن جعفر قال أخبرني شريك بن عبد الله بن أبي نمر عن قريب عن ابن عباس رضي الله عنهما وعنهم قال بت عند خالتي ميمونة قد حدث رسول الله صلى الله عليه وسلم مع أهله ساعة ثم رقد فلما كان ثلث الليل الآخر قعد فنظر إلى السماء فقال إن في خلق السماوات والأرض واختلاف الليل والنهار لآيات لأولي الألباب. ثم قام فتوضأ واستنى فصلى 11 ركعة ثم أذن بلال فصلى ركعتين ثم خرج فصلى الصبح. باب قوله الذين يذكرون الله قياما وقعودا وعلى جنوبهم ويتفكرون في خلق السماوات والأرض. وبه قال حدثنا علي بن عبد الله قال حدثنا عبد الرحمن بن مهدي عن مالك بن أنس عن مخرمة بن سليمان عن قريب عن ابن عباس قال بت عند خالتي ميمونة فقلت لأنظرن إلى صلاة رسول الله صلى الله عليه وسلم فترحت لرسول الله صلى الله عليه وسلم وسادة فنام رسول الله صلى الله عليه وسلم في طولها فجعل يمسح النوم عن وجهه ثم قرأ الآيات 10 الأواخر من آل عمران حتى ختم ثم أتى شنا معلقا فأخذه فتوضأ ثم قام يصلي فقمت فصنعت مثل ما صنع ثم جئت فقمت إلى جنبه فوضع يده على رأسه ثم أخذ بأذني فجعل يفتلها ثم صلى ركعتين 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 ثم أوتر. باب قوله ربنا إنك من تدخل النار فقد أخزيته وما للظالمين من الأنصار. وبه قال حدثنا علي بن عبد الله قال حدثنا معن بن عيسى قال حدثنا مالك بن أنس عن مخرمة بن سليمان عن قريب مولى عبد الله بن عباس رضي الله عنهما وعنهم إن عبد الله بن عباس أخبره أنه بات عند ميمونة زوج النبي صلى الله عليه وسلم وهي خالته فاستجعت في عرض الوسادة واستجع رسول الله صلى الله عليه وسلم وأهله في طولها فنام رسول الله صلى الله عليه وسلم حتى انتصف الليل أو قبله بقليل أو بعده بقليل ثم استيقظ رسول الله صلى الله عليه وسلم فجعل يمسح النوم عن وجهه بيده ثم قرأ 10 الآيات الخواتم من سورة آل عمران ثم قام إلى شن معلقة فتوضأ منها فأحسن وضوءه ثم قام يصلي فصنعت مثل ما صنعت ثم ذهبت فقمت إلى جنبه فوضع رسول الله صلى الله عليه وسلم يده اليمنى على رأسه وأخذ بأذن اليمنى ثم يبتلها فصلى ركعتين ثم ركعتين ثم ركعتين ثم ركعتين ثم ركعتين ثم ركعتين ثم أوتر ثم استجاع حتى جاء المؤذن فقام فصلى ركعتين خفيفتين ثم خرج فصلى الصبح. باب قوله ربنا إننا سمعنا مناديا ينادي للإيمان الآية. وبه قال حدثنا قتيبة بن سعيد عن مالك عن مخرمة بن سليمان عن قريب مولى ابن عباس رضي الله عنهما وعنهم أن ابن عباس أخبره أنه بات عند ميمونة زوج النبي صلى الله عليه وسلم وهي خالته قال فاستجعت في عرض الوسادة واستجع رسول الله صلى الله عليه وسلم وأهله في طولها فنام رسول الله صلى الله عليه وسلم حتى انتصف الليل أو قبله بقليل أو بعده بقليل. استيقظ رسول الله صلى الله عليه وسلم من منامه فجلس يمسح النوم عن وجهه بيده ثم قرأ 10 الآيات الخواتم من سورة آل عمران ثم قام إلى شن معلقة فتوضأ منها فأحسن وضوءه ثم قام يصلي. قال ابن عباس فقمت فصنعت مثل ما صنع ثم ذهبت فقمت إلى جنبه فوضع رسول الله صلى الله عليه وسلم يده اليمنى على رأسي وأخذ بأذن اليمنى يفتلها فصلى ركعتين ثم ركعتين ثم ركعتين ثم ركعتين ثم ركعتين ثم ركعتين ثم أوتر ثم استجع حتى جاء المؤذن فقام فصلى ركعتين خفيفتين ثم خرج فصلى الصبح. سورة النساء. یہاں پر روایات آ رہی ہیں اور حضرت عبداللہ ابن عباس رضی اللہ عنہما اسے نقل کر رہے ہیں
حضرت عبداللہ ابن عباس رضی اللہ عنہما کا یہ خیال تھا کہ میں رات ایک گزاروں حضرت نبی علیہ السلام کے ساتھ، اور لَأَنظُرَنَّ إِلَى صَلَاةِ رسول اللہ صلی اللہ علیہ وسلم، آپ کی رات کی نماز کیسی ہے، کتنی ہے، اسے میں دیکھوں۔ تو یہ انتظار کرتے رہے اس دن کا جس دن نبی علیہ السلام اپنی زوجہ محترمہ حضرت عبداللہ ابن عباس رضی اللہ عنہما کی خالہ حضرت میمونہ رضی اللہ تعالی عنہا کے یہاں تشریف لائے۔ چنانچہ جس دن آپ کی وہاں آمد تھی اور آپ کی وہاں باری تھی تو اس دن یہ بھی وہاں چلے گئے۔ تو فرمایا کہ آپ صلی اللہ علیہ وسلم گھر میں تشریف لائے اور پھر آپ صلی اللہ علیہ وسلم آرام کرنے کے لیے لیٹ گئے، اور ایک ہی تکیہ تھا جس پر حضرت نبی علیہ السلام نے بھی اپنا سر رکھا، اور حضرت میمونہ رضی اللہ تعالی عنہا نے بھی اپنا سر رکھا، اور اسی کے ایک کونے میں عرضاً حضرت عبداللہ ابن عباس رضی اللہ عنہما نے اپنا سر رکھا۔ تو گویا ایک تکیے کو 3 لوگ استعمال کر رہے تھے۔ جتنی دیر آپ نے آرام کرنا چاہا اتنی دیر آپ نے آرام کیا اور آرام میں وقت گزارا، پھر اس کے بعد آپ بیدار ہو گئے، اور وہاں جو مشکیزہ پانی کے لیے تھا اس سے آپ نے پانی لے کر وضو فرمایا۔ تو حضرت عبداللہ ابن عباس رضی اللہ عنہما یہ بھی کھڑے ہوئے ہیں، بیدار ہوئے ہیں، اور جس طرح آپ نے وضو کیا اس طرح انہوں نے بھی وضو کیا، اور پھر آپ نماز میں کھڑے ہو گئے، یہ بھی آ کر نماز میں کھڑے ہو گئے۔ البتہ یہ ہوا کہ یہ آپ کی سیدھی جانب کھڑے ہونے کے بجائے الٹی جانب کھڑے ہوئے، آپ نے ہاتھ سے پکڑ کر انہیں سیدھی طرف گویا کھڑا کیا۔ پھر اس طریقے سے پھر آپ صلی اللہ علیہ وسلم نماز ادا کرتے رہے، اور عبداللہ ابن عباس رضی اللہ عنہما وہاں آپ کی نماز پر آپ کے ساتھ گویا اس کی نقل کرتے رہے اور اسے دیکھتے رہے۔ جہاں تک ان آیات کا تعلق ہے جس کے حوالے سے یہ باب قائم ہوا ہے، ان فی خلق السماوات والارض واختلاف اللیل والنہار لآیات لأولی الالباب الذین یذکرون اللہ قیاما وقعودا وعلی جنوبہم ویتفکرون فی خلق السماوات والارض ربنا ما خلقت هذا باطلا۔ یہ آیتیں ساری آپ صلی اللہ علیہ وسلم نے بیدار ہونے کے بعد ان کو تلاوت فرمایا تھا، تو اس کا ذکر اس حوالے سے ہو رہا ہے۔ یہاں ان روایات میں حضرت عبداللہ ابن عباس رضی اللہ عنہما نے آپ کی تہجد کی نماز کا ذکر اور تذکرہ اور آپ کی رات کی عبادت کا ذکر اور تذکرہ کیا ہے۔ بعض اور روایات بھی ہیں جن میں حضرت عبداللہ ابن عباس فرماتے ہیں کہ نبی علیہ السلام نے جو قیام اختیار کیا وہ اتنا طویل تھا کہ میں اس قیام میں آپ کے ساتھ کھڑا نہیں ہو سکتا تھا۔ آپ کھڑے ہو کر تلاوت کر رہے تھے، میں کھڑا تھک گیا تو بیٹھ گیا، اور جب بیٹھے بیٹھے تھک گیا تو کھڑا ہو گیا، اور پھر کھڑے تھک گیا تو بیٹھ گیا، اور آپ صلی اللہ علیہ وسلم بڑی بڑی صورتیں تلاوت فرما رہے تھے اور مسلسل آپ کا قیام جاری تھا۔ پھر حضرت عبداللہ ابن عباس رضی اللہ عنہما نے یہ بھی نقل کیا کہ جب نبی علیہ السلام نے رکوع کیا تو آپ کا رکوع آپ کے قیام سے کہیں زیادہ طویل تھا، تو فرمایا میں رکوع میں تھک گیا تو بیٹھ کر رکوع کرنے لگا، اور جب بیٹھ کر رکوع سے تھک گیا تو کھڑے ہو کر رکوع کیا، اور میرا یہ اٹھنا بیٹھنا رہا، اور نبی علیہ السلام اسی طرح
رکوع کے اندر مشغول، اور اسی طرح رکوع کے اندر آپ گویا اللہ کا ذکر اور اللہ کی عبادت کرتے رہے۔ تو گویا حضرت نبی علیہ السلام کے اس گویا رات کے قیام اور رات کی عبادت کا ذکر یہاں پر آ رہا ہے۔ اس حوالے سے جب نبی علیہ السلام کے ان تذکروں کو دیکھا جاتا ہے تو ظاہر ہے کہ ہم لوگ اس حوالے سے بہت ہی زیادہ کمزور اور سست ہیں۔ دعا کیجیے کہ اللہ رب العزت ان حضرات کی اور جو چیزیں یہاں آ رہی ہیں ان کی پیروی کرنے کی توفیق عطا فرمائے۔ جی بھائی۔ سورة النساء قال ابن عباس يستنكف التكبير قوامكم من معيشكم لهن سبيلا يعني الرجم للطيب والجلد للبكر، وقال غيرهم مثنى وثلاث ورباع يعني 2 و3 و4 ولا تجاوز الأعراب رباعا. باب وإن خفتم ألا تقسطوا في اليتامى فانكحوا ما طاب لكم من النساء. وبه قال حدثنا إبراهيم بن موسى قال أخبرنا هشام عن ابن جريج قال أخبرني هشام عن النبي عن عائشة رضي الله تعالى عنها وعنهم أن رجلا كان له يتيمة فنكحها وكان له عتق وكان يمسكها عليها ولم يكن لها من نفسه شيء فنزلت به وإن خفتم ألا تقسطوا في اليتامى أحسبوه. قال كان شريكته في ذلك العتق وفي ماله. وبه قال حدثنا عبد العزيز بن عبد الله قال حدثنا إبراهيم بن سعد عن صالح بن كيسان عن ابن شهاب قال أخبرني عروة بن زبير أنه سأل عائشة رضي الله تعالى عنها وعنهم عن قول الله تعالى وإن خفتم ألا تقسطوا في اليتامى فقال لي ابن أختي هذه اليتيمة تكون في حجر وليها تشركه في ماله ويعجبه مالها وجمالها فيريد وليها أن يتزوجها بغير أن يقصد في صداقها فيعطيها مثل ما يعطيها غيره، فنهوا عن أن ينكحوهن إلا أن يقسطوا لهن ويبلغوا لهن على سنتهن في الصداق، فأمروا أن ينكحوا ما طاب لهم من النساء سواهن. قال عروة قالت عائشة رضي الله تعالى عنها وإن الناس استفتوا رسول الله صلى الله عليه وسلم بعد هذه الآية فأنزل الله ويستفتونك في النساء. قالت عائشة وقول الله في آيات أخرى وترغبون أن تنكحوهن رغبة أحدكم عن يتيمته حين تكون قليلة المال والجمال. قالت فنهوا أن ينكحوا عن من رغبوا بماله وجماله بيتامى النساء إلا بالقسط من أجل رغبتهم عنهن إذا كن قليلات المال والجمال. باب قوله ومن كان یہاں ذکر آ رہا ہے تو اس طریقے سے ہوتا کہ لوگ ان بچیوں کے ساتھ نکاح کر لیتے اور مقصود اصل میں نکاح نہیں ہوتا تھا بلکہ ان کے مال کو اپنے پاس رکھنا ہوتا تھا۔ مثلا کوئی یتیم بچی ہے اور اس کے پاس مال کی شکل میں زمین ہے یا جائیداد ہے اور اس طرح کا کوئی مال اس کو حاصل ہے، تو اب جو ولی ہوا کرتے تھے انہیں یہ فکر ہوتی کہ اگر اس کی شادی کہیں اور ہو گئی تو یہ جائیداد لے کر چلی جائے گی، زمین لے کر چلی جائے گی، مال ہم سے چلا جائے گا۔ تو ایسی صورت کے اندر وہ جو انصاف کے تقاضے ملحوظ ہوں ان کو غیر ملحوظ رکھتے ہوئے اس کے ساتھ نکاح کر لیا کرتے تھے۔ تو ظاہر ہے کہ یہ بات پسندیدہ نہیں ہے۔ ہمارے ہاں بھی بہت ساری باتیں عورتوں کے اعتبار سے جو قابل اصلاح ہیں ان کو اختیار کرنے کی ضرورت ہے۔ ہمارے ہاں ایسے علاقے موجود ہیں جہاں عورتوں کا اسی طریقے سے معاملہ ہوتا ہے کہ وہ جائیداد کی مالک ہوتی ہیں میراث کی وجہ سے، اور زمینیں اور جائیداد ان کے نام پر ہوتی ہیں، تو ان کو یا تو قتل کر دیا جاتا ہے ان پر الزام لگا کر اور ان پر بہتان لگا کر، اور وہ جائیداد ان سے گویا لے لی جاتی ہے، اور یا بعض دفعہ مذہب کا خیز انداز اختیار کرتے ہوئے ان کی شادیاں قرآن سے کروا دی جاتی۔ اور یہ بات ہمارے ہاں بعض علاقوں کے اندر پائی جاتی ہے، اور وہ عورتیں قرآن سے شادی کے نتیجے میں اب کسی اور سے نکاح نہیں کر سکتی۔ تو یہ ظاہر ہے کہ غیر شرعی ایک کام اور ایک بات ہے، اور افسوس صد افسوس یہ ہے کہ اس کے لیے قرآن سے نکاح کرنے والی بات جو ایک شرعی بات ہے، قرآن ظاہر ہے کہ ایک دینی گویا نشان اور علامت ہے، اس کا اس کے اندر استعمال ہو رہا ہے غیر شرعی کام کے لیے،
تو اس سے بڑھ کر افسوس کی بات اور کیا ہو. تو ایسی کوئی چیز اختیار نہیں کرنی چاہیے. جہاں ان بچیوں کا نکاح کرنا ان کے لیے بہتر ہو اور جو خاندان کے لیے عزت کا باعث ہو اس کو اختیار کرنا چاہیے، نہ کہ خود لالچ اور حرص میں مبتلا ہو کر ان کے جذبات اور ان کی جو خواہشات ہیں ان کے خلاف کیا جائے. یہ طریقہ صحیح نہیں ہے. قرآن کریم نے اس کا ذکر اور تذکرہ یہاں پر کیا ہے. جی. باب قوله ومن كان فقيرا فليأكل بالمعروف فإذا دفعتم إليهم أموالهم فأشهدوا عليهم الآية. وبدارا مبادرة أعددنا فعلنا من العتادة. وبه قال حدثني إسحاق قال أخبرنا عبد الله بن نمير قال حدثنا هشام عن أبي عن عائشة رضي الله تعالى عنها وعنهم بقوله تعالى ومن كان غنيا فليستعفف ومن كان فقيرا فليأكل بالمعروف أنها نزلت في مال اليتيم إذا كان فقيرا أنه يأكل منه مكان قيامه عليه بمعروف. باب قوله وإذا حضر. یہاں پر یہ جو بات فلیاکل بالمعروف آ رہی ہے یہ تو اس آدمی کے لیے ہے جو یتیموں کا سرپرست اور یتیموں کا ذمہ دار قرار دیا جا رہا ہے، اور وہ اگر فقیر ہے اور اس کے پاس خود اپنا کوئی کمانے کا انتظام نہیں ہے اور اگر وہ کمائی میں پڑتا ہے اور اپنے لیے کسب کوئی اختیار کرتا ہے تو یتیموں کے مال کی حفاظت اور دیکھ بھال انجام نہیں دے سکتا. لہذا اسے معروف طریقے پر اپنے خرچے کے بقدر مال لینے کی اجازت یہاں شریعت نے دی ہے. ہمارے ہاں مدارس کا ایک نظام آپ کے سامنے موجود ہے اور مدارس کا ایک سلسلہ چل رہا ہے. یہاں پر جو لوگ اولیاء امور قرار دیے جاتے ہیں اور محتمین قرار دیے جاتے ہیں، ظاہر ہے کہ یہ مدارس ان کی ملکیت نہیں ہے اور ان مدارس کے اندر جو پیسے آتے ہیں وہ ان محتمین یا ذمہ دار لوگوں کے نام پر نہیں آتے اور نہ ان کے لیے آتے ہیں، بلکہ یہ مال کا آنا ان لوگوں کے لیے ہے جو اس کا استحقاق رکھتے ہیں اور جو اس کے لیے مصرف قرار دیے گئے ہیں. چونکہ یہ اولیاء امور معاملے کے ذمہ دار ہیں، اس وجہ سے ان کے ہاتھ میں سارا نظم ہوتا ہے اور ان کے اختیار کے اندر ساری چیزیں ہوتی ہیں. اور علماء نے یہ بات واضح طور پر کہی ہے کہ یہ جو ذمہ داران مدرسہ ہیں یہ وکیل بن کر زکوٰۃ کے صدقات کے مال کو قبول کرنے کا اختیار رکھتے ہیں اور ان کی حیثیت اس میں ظاہر ہے کہ یہی ہے. اب اگر یہ مال جو انہیں دیا جا رہا ہے اور جس میں یہ وکیل قرار دیے جا رہے ہیں، اب اگر یہ یہاں سے نکل کر کسی اور کام میں اپنے خرچ اور اخراجات کے لیے مصروف ہوں تو یہ نظام خراب ہوگا. تو فلیأکل بالمعروف والی بات یہاں ان کے لیے اختیار کی جا سکتی ہے اور معروف طریقے پر مال کو لینا ان کے لیے جائز ہوگا. لیکن اس میں اسراف کرنا، اس میں تبذیر کرنا، اس میں حد سے تجاوز کرنا یہ ظاہر ہے کہ کسی صورت کے اندر مناسب اور درست نہیں ہے. بعض مرتبہ ایسا محسوس ہوتا ہے کہ جیسے شاید مدارس کے ذمہ دار ان اموال کو جو ان کے پاس آتے ہیں یا مدارس کی جگہوں کو جو ان کے حوالے کی گئی ہے وہ انہیں اپنی ملکیت سمجھنے لگ جاتے ہیں. یہ انداز غلط ہے، یہ انداز غلط. اس کی اجازت ظاہر ہے کہ ہرگز نہیں. ہمارے اکابر، ہمارے اسلاف رحمہم اللہ نے اس سلسلے میں جو گریز اور اجتناب کا انداز اختیار کیا وہ کبھی بھی ہم سے اوجھل نہیں ہونا چاہیے. یہ سمجھنا کہ مدرسہ مال جمع کرنے کی ایک مشین ہے یا مال حاصل کرنے کا ایک کارخانہ ہے، ظاہر ہے کہ یہ ہرگز نہیں ہے. یہ تو دین کی خدمت کا ایک ذریعہ ہے اور دین کی خدمت کی ایک جگہ ہے اور ہمیشہ اس کو اسی نگاہ سے دیکھنا چاہیے. ہمارے اکابر کے بہت سارے واقعات ہیں. حضرت مولانا خلیل احمد سہارنپوری رحمۃ اللہ علیہ کا مشہور واقعہ ہے. وہ تشریف فرما تھے سہارنپور کے اندر مظاہر علوم میں حضرت نے
ایک طویل زمانہ وہاں گزارا ہے، اور اس کے بعد پھر مدینہ منورہ حضرت تشریف لے گئے تھے، اور بذل المجہود کی عظیم الشان خدمت اللہ نے ان سے لی ہے، اور پھر وہیں ان کا انتقال ہوا۔ تو حضرت کا واقعہ نقل ہوا ہے کہ دفتر میں تشریف فرما تھے، کچھ لوگ بھی بیٹھے ہوئے تھے، ان کے ساتھ مختلف ضروری باتیں جیسے ہوا کرتی ہیں مجلس میں ہو رہی۔ پھر حضرت وہاں سے اٹھے اور اس کے بعد پھر اپنے درس کی مسند پر تشریف لے آئے، تو دیکھا ایک آدمی ساتھ ساتھ آ رہا ہے، تو جب حضرت تشریف فرما ہو گئے پھر بھی وہ ساتھ تھا، پوچھا کیا بات؟ کہا حضرت آپ سے کچھ ضروری الگ بات کرنی۔ تو حضرت اپنی مسجد سے اٹھے اور باہر درسگاہ کے تشریف لے گئے، اور وہاں جا کر اس سے بات پوچھی تو اس نے اپنی بات بتلا دی۔ تو اس نے حضرت سے کہا جب وہ رخصت ہونے لگا کہ حضرت آپ نے زحمت کی، جہاں بیٹھے تھے مسند پر وہیں میری بات سن لیتے، باہر آنے کی زحمت کرنے کی اس بڑھاپے میں آپ نے ضرورت سمجھی، اس کی ضرورت تو نہیں۔ تو حضرت نے فرمایا کہ بھائی وہ مسند مجھے مدرسے نے لوگوں کی باتیں سننے کے لیے نہیں دی، سبق پڑھانے کے لیے۔ تو احتیاط کا تقاضا یہ تھا۔ حضرت ابو بکر رضی اللہ عنہ جب اللہ نے انہیں خلافت عطا فرمائی تو انتقال کے وقت وصیت کی کہ جتنا وظیفہ میں نے خلافت کی ذمہ داری سنبھالنے کے بعد لیا تھا اس کا حساب کیا جائے اور اس کو واپس بیت المال میں جمع کرائے۔ کاش اللہ رب العزت ہمارے ان مدارس میں ایسے لوگ پیدا کر دے جو بغیر پیسوں کے مدارس کے اندر خدمت انجام دینے والے ہوں، اور جن کی نگاہیں مدرسوں کے اموال پر نہ ہوں بلکہ اس سے ہٹ کر وہ اپنے لیے کسب اور اپنے لیے انتظام کو سوچیں، اور اگر اللہ نے ان کو مال دیا ہے تو وہ اپنا مال مدرسے میں لگائیں، نہ کہ مدرسوں کے مال کو اپنے لیے جائیداد بنانے میں اور اپنے لیے مال کو زیادہ کرنے کے اندر استعمال کرے۔ یہ صحیح نہیں ہے۔ قرآن کریم نے اس کے لیے بہت سخت وعیدیں بیان کی ہیں۔ ان الذین یاکلون اموال الیتامی ظلما انما یاکلون فی بطونہم نارا وسیصلون سعیرا۔ بہت سخت وعیدیں ہیں جو اس سلسلے کے اندر آئی ہیں۔ کوئی بھی چیز مدرسے کی ہو، چاہے اس کا تعلق مطبخ کی چیزوں سے ہو، چاہے اس کا تعلق مال سے اور اسباب سے ہو، اگر اس کا استعمال غلط ہو رہا ہے تو قیامت کے دن اس کا جواب دینا ہوگا۔ یہاں پر ومن کان فقیرا فلیأکل بالمعروف کے اندر اس ضرورت کو، جو ضرورت یہ آدمی سمجھتا ہے اپنے لیے اور اس ضرورت سے مفر نہیں ہے، اس کے بغیر چارہ نہیں ہے اور اس کا لینا ضروری ہے، تو اس کی اجازت شریعت نے دی ہے، نہ کہ اس کے اندر مزے اڑانے کی اجازت ہو۔ ظاہر ہے کہ اس کی اجازت شریعت کے اندر نہیں۔ جی باب قوله وإذا حضر القسمة أولو القربى واليتامى والمساكين الآية. وبه قال حدثنا أحمد بن حميد قال أخبرنا عبيد الله الأشجعي عن سفيان عن الشيباني عن إكرمة عن ابن عباس رضي الله عنهما وعنهم وإذا حضر القسمة أولو القربى واليتامى والمساكين قال هي محكمة وليست بمنسوخة. تابعه سعيد عن ابن عباس. باب قوله يوصيكم الله في أولادكم. وبه قال حدثنا إبراهيم بن موسى قال حدثنا هشام أن ابن جريج أخبرهم قال أخبرني ابن منكدر عن جابر قال عادني النبي صلى الله عليه وسلم وأبو بكر في بني سليمة ماشيين فوجدني النبي صلى الله عليه وسلم لا أعقل فدعا بماء فتوضأ منه ثم رش علي فأفقت فقلت ما تأمرني أن أصنع في مالي يا رسول الله؟ فنزلت يوصيكم الله في أولادكم. باب قوله ولكم نصف ما ترك أزواجكم. وبه قال حدثنا محمد بن يوسف عن ورقاء عن ابن أبي نجيح عن عطاء عن ابن عباس رضي الله عنهما وعنهم قال كان المال للولد وكانت الوصية للوالدين فنسخ الله من ذلك ما أحب فجعل للذكر مثل حظ الأنثيين وجعل للأبوين لكل واحد منهما السدس والثلث وجعل للمرأة الثمن والربع وللزوج الشطر والربع. باب قوله لا يحل لكم أن ترثوا النساء كرها الآية.
ويذكر عن ابن عباس لا تعضلوهن لا تقهروهن حبوبا إثما تعول تميل نحلة فالنحلة المهر. وبه قال حدثنا محمد بن مقاتل قال أخبرنا أثبات بن محمد قال حدثنا الشيباني عن كريمة عن ابن عباس رضي الله عنهما وعنهم قال الشيباني وذكره أبو الحسن السوائي ولا أظنه ذكره إلا عن ابن عباس رضي الله عنهما يا أيها الذين آمنوا لا يحل لكم أن ترثوا النساء كرها ولا تعضلوهن لتذهبوا ببعض ما آتيتموهن قال كانوا إذا مات الرجل كان أولياؤه أحق بامرأة إن شاء بعضهم تزوجها وإن شاءوا زوجوها وإن شاءوا لم يزوجوها فهم أحق بها من أهلها. فنزلت هذه الآية في ذلك. باب قوله ولكل جعلنا مواليا مما ترك الوالدان والأقربون الآية مواليا أولياء ورثة عقدت هو مولى اليمين وهو الحليف ومولى أيضا ابن العم ومولى المنعم المعتق ومولى المعتق ومولى الملك والمولى مولى في الدين. وبه قال حدثني الصلت بن محمد قال حدثنا أبو سامة عن إدريس عن طلحة بن مصرف عن سعيد بن جبير عن ابن عباس رضي الله عنهما وعنهم ولكل جعلنا موالي قال ورثة والذين عقدت أيمانكم. كان المهاجرون لما قدموا المدينة يرث المهاجري الأنصاري دون ذوي رحمه للأخوة التي أخى النبي صلى الله عليه وسلم بينهم. فلما نزلت ولكل جعلنا مواليا نسخت ثم قال والذين عقدت أيمانكم من النصر والرفادة والنصيحة وقد ذهب الميراث ويوصله سمع أبو سامة إدريس وسمع إدريس طلحة. باب قوله إن الله لا يظلم مثقال ذرة يعني زنة ذرة. وبه قال حدثني محمد بن عبد العزيز قال حدثنا أبو عمر حفص بن ميسرة عن زيد بن أسلم عن عطاء بن يسار عن أبي سعيد الخدري أن أناسا في زمن النبي صلى الله عليه وسلم قال يا رسول الله هل نرى ربنا يوم القيامة؟ فقال النبي صلى الله عليه وسلم نعم. هل تضاربون في رؤية الشمس بالزاهرة ضوء ليس بها سحاب؟ قالوا لا. قال فهل تضاربون في رؤية القمر ليلة البدر ضوء ليس بها سحاب؟ قالوا لا. قال النبي صلى الله عليه وسلم ما تضارون في رؤية الله يوم القيامة إلا كما تضارون في رؤية أحدهما إذا كان يوم القيامة أذن مؤذن يتبع كل أمة ما كانت تعبد فلا يبقى من كان يعبد غير الله من الأصنام والأنصاب إلا يتساقطون في النار حتى إذا لم يبق إلا من كان يعبد الله إلا برا أو فاجر وغبرات أهل الكتاب فتدعى اليهود فيقال لهم من كنتم تعبدون قالوا كنا نعبد عزير ابن الله فيقال لهم كذبتم ما اتخذ الله من صاحبة ولا ولد فماذا تبغون؟ قالوا عطشنا ربنا فاسقنا فيشار ألا تردون فيحشرون إلى النار فكأنها سراب يختم بعضها بعضا فيتساقطون في النار ثم يدعى النصارى فيقال لهم من كنتم تعبدون قالوا كنا نعبد المسيح ابن الله فيقال لهم كذبتم ما اتخذ الله من صاحبة ولا ولد فيقال لهم ما تبغون فكذلك مثل الأول حتى إذا لم يبق إلا من كان يعبد الله من برد أو فاجر أتاهم رب العالمين في أدنى سورة من التي رأوا بها فيقال ماذا تنظرون يتبع كل أمة ما كانت تعبد قالوا فارقنا الناس في الدنيا قال على أفقر ما كنا إليهم ولم نصاحبهم ونحن ننتظر ربنا الذي كنا نعبد فيقول أنا ربكم فيقولون لا نشرك بالله شيئا مرتين أو ثلاثة. باب قوله فكيف إذا جئنا من كل أمة بشهيد وجئنا بك على هؤلاء شهيدا الآية. المختار والختار واحد النظم سنسويها حتى نعود كأفائهم طمس الكتاب محاه سعيرا وقودا. وبه قال حدثنا صدقة قال حدثنا يحيى عن سفيان عن سليمان عن إبراهيم عن عبيدة عن عبد الله قال يحيى بعض الحديث عن عمرو بن مرة قال لي النبي صلى الله عليه وسلم اقرأ علي قلت أقرأ عليك وعليك أنزل قال فإني أحب أن أسمعه من غيري فقرأت عليه سورة النساء حتى بلغت فكيف إذا جئنا من كل أمة بشهيد وجئنا بك على هؤلاء شهيدا قال أمسك فإذا عيناه تذرفان. باب قوله وإن كنتم مرضى أو على سفر أو جاء أحد منكم من الغائط صعيدا وجه الأرض. وقال جابر كانت الطواغيت التي يتحاكمون إليها بجهينة واحد وبي أسلم واحد وفي كل حي واحد كهان ينزل عليهم الشيطان. وقال عمر الجبت السحر والطاغوت والشيطان. وقال عكرمة الجبت بلسان الحبشة الشيطان والطاغوت الكاهن. وبه قال حدثنا محمد قال أخبرنا عبدة عن هشام عن أبيه عن عائشة قالت هلكت قلادة لأسماء فبعث النبي صلى الله عليه وسلم في طلبها رجالا فحضرت الصلاة وليسوا على وضوء لم يجدوا ماء فصلوا وهم على غير وضوء فأنزل الله التيمم. باب قوله أولي الأمر منكم ذوي الأمر. وبه قال حدثنا صدقة بن الفضل قال أخبرنا حجاج بن محمد عن جريج عن يعلى بن مسلم عن سعيد بن جبير عن ابن عباس رضي الله عنهما وعنهم
أطيعوا الله وأطيعوا الرسول وأولي الأمر منكم. فقال نزل في عبد الله بن حذافة بن قيس بن عدي إذ بعث النبي صلى الله عليه وسلم في سرية. باب قوله فلا وربك لا يؤمنون حتى يحكموك فيما شجر بينهم. وبه قال حدثنا علي بن عبد الله قال حدثنا محمد بن جعفر قال أخبرنا معمر عن الزهري عن عروة قال خاصم الزبير رجلا من الأنصار في شريك من الحرة فقال النبي صلى الله عليه وسلم اسقي يا زبير ثم أرسل الماء إلى جارك. فقال الأنصاري يا رسول الله صلى الله عليه وسلم إن كان ابن عمتك فتلون وجهه. ثم قال اسقي يا زبير ثم احبس الماء حتى يرجع إلى الجدر ثم أرسل الماء إلى جارك. واستوى النبي صلى الله عليه وسلم للزبير حقه في سريح الحكم حين حفظه الأنصاري كان أشار عليهما بأمر لهما به ساعة. قال الزبير فلما أحسب هذه الآيات إلا نزلت ذلك فلا وربك لا يؤمنون حتى يحكموك فيما شجر بينهم. باب قوله فأولئك مع الذين أنعم الله من النبيين. به قال حدثنا محمد بن عبد الله بن حوشب قال حدثنا إبراهيم بن سعد عن أبيه عن عروة عن عائشة رضي الله تعالى عنها وعنهم قالت سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول ما من نبي يمرض إلا خير بين الدنيا والآخرة. وكان في شكواه الذي قبل فيه أخذته بحة شديدة فسمعته يقول مع الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين فعلمت أنه خير. باب قوله وما لكم لا تقاتلون في سبيل الله والمستضعفين من الرجال والنساء إلى الظالم أهلها. وبه قال حدثني عبد الله بن محمد قال حدثنا سفيان عن عبيد الله قال سمعت ابن عباس قال كنت أنا وأمي من المستضعفين. وبه قال حدثنا سليمان بن حرب قال حدثنا حماد بن زيد عن أيوب عن ابن أبي مليكة أن ابن عباس رضي الله تعالى عنه تلا إلا المستضعفين من الرجال والنساء والولدان قال كنت أنا وأمي ممن عذر الله. ويذكر عن ابن عباس رضي الله عنه حسرت زاقت تلو ألسنتكم بالشهادة. وقال غيره المهاجر راغمت وهاجرت قومي موقوتا مؤقتا وقته عليهم. باب قوله فما لكم في المنافقين فئتين والله أركسهم. قال ابن عباس بددهم فئة جماعة. وبه قال حدثني محمد بن بشار قال حدثنا غندر وعبد الرحمن قال حدثنا شعبة عن عدي عن عبد الله بن يزيد عن زيد بن ثابت رضي الله عنهما وعنهم فما لكم في المنافقين فئتين رجل الناس من أصحاب النبي صلى الله عليه وسلم من أحد وكان الناس فيهم فرقتين فريق يقول اقتلهم وفريق يقول لا فنزلت فما لكم في المنافقين فئتين وقال إنها طيبة تنفي الخبيث كما تنفي النار خبث الفزة. باب قوله وإذا جاءهم أمر من الأمن أو الخوف أذاعوا به أبشروا يستنبطونه يستخرجونه حسيبا تاتيا إلا إناثا الموات حجرا أو مدرا وما أشبه مريدا متمردا فليبتكن بتكه قطعه قيلا وقولا واحد طبع ختما. بسم الله الرحمن الرحيم. قوله ومن يقتل مؤمنا متعمدا فجزاؤه جهنم. وبه قال حدثنا آدم بن أبي إياس قال حدثنا شعبة قال حدثنا مغيرة بن نعمان قال سمعت سعيد بن جبير قال آية اختلف فيها أهل الكوفة فرحلت فيها إلى ابن عباس فسألت عنها فقال نزلت هذه الآية ومن يقتل مؤمنا متعمدا فجزاؤه جهنم هي آخر ما نزل وما نسخها شيء. باب قوله ولا تقولوا لمن ألقى إليكم السلام لست مؤمنا السلم والسلم والسلام واحد. وبه قال حدثني علي بن عبد الله قال حدثنا سفيان عن عمرو عن عطاء عن ابن عباس ولا تقولوا لمن ألقى إليكم السلام لست مؤمنا. قال ابن عباس كان رجل في غنيمة له فلحقه المسلمون فقال السلام عليكم فقتلوه وأخذوا غنيمته فأنزل الله في ذلك إلى قول عرض الحياة الدنيا تلك الغنيمة قال ابن عباس السلام. باب قوله لا يستوي القاعدون من المؤمنين والمجاهدون في سبيل الله. وبه قال حدثنا إسماعيل بن عبد الله قال حدثني إبراهيم بن سعد عن صالح بن كيسان عن ابن شهاب قال حدثني سهل بن سعد الساعدي أنه رأى مروان بن الحكم في المسجد فأقبلت حتى جلست إلى جنبه فأخبرنا أن زيد بن ثابت أخبره أن رسول الله صلى الله عليه وسلم أملى عليه لا يستوي القاعدون من المؤمنين والمجاهدون في سبيل الله. فجاء ابن مكتوم وهو يمل علي قال يا رسول الله والله لو استطيع الجهاد لجاهدتك
وكان أعمى فأنزل الله على رسوله صلى الله عليه وسلم وفخذه على فخذي فثقلت علي حتى خفت أن ترزى فخذي ثم سري عنه فأنزل الله غير أولي الضرر. وبه قال حدثنا حفص بن عمر قال حدثنا شعبة عن أبي إسحاق عن البراء قال لما نزلت الآية لا يستوي القاعدون من المؤمنين دعا رسول الله صلى الله عليه وسلم زيدا فكتبها فجاء ابن مكتوم فشكى زرارته فأنزل الله غير أولي ضرر. وبه قال حدثنا محمد بن يوسف عن إسرائيل عن أبي إسحاق عن البراء قال لما نزلت لا يستوي القاعدون من المؤمنين قال النبي صلى الله عليه وسلم ادعوا فلانا فجاءه ومعه الدوات واللوح والكتف فقال اكتب لا يستوي القاعدون من المؤمنين والمجاهدون في سبيل الله. وخلف النبي صلى الله عليه وسلم ابن مكتوم فقال يا رسول الله أنا سرير فنزلت مكانها لا يستوي القاعدون من المؤمنين غير أولي ضرر والمجاهدون في سبيل الله. وبه قال حدثنا إبراهيم بن موسى قال أخبرنا هشام بن أن ابن جريج أخبرهم قال وحدثني إسحاق قال أخبرنا عبد الرزاق قال أخبرنا ابن جريج قال أخبرني عبد الكريم إن مكتم مولاي عبد الله بن الحارث أخبره أن ابن عباس أخبره لا يستوي القاعدون من المؤمنين عن بدر والخارجون إلى بدر. باب قوله إن الذين توفاهم الملائكة ظالمي أنفسهم قالوا فيما كنتم قالوا كنا مستضعفين في الأرض قالوا ألم تكن أرض الله واسعة فتهاجروا فيها الآية. وبه قال حدثنا عبد الله بن يزيد المقرئ قال حدثنا حيوة وغيره قال حدثنا محمد بن عبد الرحمن أبو الأسود قال قطع على أهل المدينة بأس فاقتتلت فيه فلقيت عكرمة مولاي ابن عباس فأخبرت فنهاني عن ذلك أشد نهي. ثم قال أخبرني ابن عباس أن الناس من المسلمين كانوا مع المشركين يكثرون سواد المشركين على رسول الله صلى الله عليه وسلم يأتي سام يرمى به فيصيب أحدهم فيقتله أو يضرب فيقتل فأنزل الله إن الذين توفاهم الملائكة ظالمي أنفسهم الآية. رواه ليس عن أبي الأسود. باب قوله للمستضعفين من الرجال والنساء والولدان لا يستطيعون حيلة ولا يهتدون سبيلا. وبه قال حدثنا أبو نعمان قال حدثنا حماد عن أيوب عن ابن أبي مليكة عن ابن عباس للمستضعفين قال كانت أمي ممن عذر الله. باب قوله فعسى الله أن يعفو عنه وكان الله عفوا غفورا. وبه قال حدثنا أبو نعيم قال حدثنا شيبان عن يحيى عن أبي سلمة عن أبي هريرة رضي الله تعالى عنه وعنه قال بين النبي صلى الله عليه وسلم يصلي العشاء إذ قال سمع الله لمن حمده ثم قال قبل أن يجد اللهم نجي عياش بن أبي ربيعة اللهم نجي سلمة بن هشام اللهم نجي الوليد بن الوليد اللهم نجي المستضعفين من المؤمنين اللهم اشدد وتأك على مضر اللهم اجعل سنين كسني يوسف. باب قوله تعالى ولا جناح عليكم إن كان بكم أذى من مطر أو كنتم مرضى أن تضعوا أسلحتكم. وبه قال حدثنا محمد بن مقاتل أبو الحسن قال أخبرنا حجاج عن ابن جريج قال أخبرني يالا عن سعيد بن جبير عن ابن عباس إن كان بكم أذى من مطر أو كنتم مرضى قال عبد الرحمن بن عوف كان جريحا. باب قوله ويستفتونك في النساء قل الله يفتيكم فيهن وما يتلى عليكم في الكتاب في يتامى النساء. وبه قال حدثنا عبيد بن إسماعيل قال حدثنا أبو أسامة قال هشام بن عروة أخبرني عن أبي عن عائشة ويستفتونك في النساء قل الله يفتيكم فيهن إلى قوله وترغبون أن تنكحوهن قالت عائشة هو رجل تكون عنده اليتيم وهو وليها وارثها فاشركته بماله حتى في الغبك فيرغب أن ينكح ويكره أن يزوج رجل فيشركه في ماله بما شركته فيعذرها فنزلت هذه الآية. باب قوله وإن امرأة خافت من بعلها نشوزا أو إرادا. وقال ابن عباس شقاقا تفاسدا وأغضرت الأنفس شحاواه في شيء يخرج عليه كالمعلقة لا هي ذات أيم ولا ذات زوج نشوزا البغض. وبه قال حدثنا محمد بن مقاتل قال أخبرنا عبد الله قال أخبرنا هشام بن عروة عن أبيه عن عائشة وإن امرأة خافت من بعلها نشوزا أو إرادا قالت الرجل تكون عنده المرأة ليس بمستكثر منها يريد أن يفارقها وتقول أجعلك في شاني في حل فنزلت هذه الآية في ذلك. باب قوله إن المنافقين في درك الأسفل من النار. وقال ابن عباس أسفل النار نفقا سربا. وبه قال حدثنا عمرو بن حفص قال حدثنا أبي قال حدثنا الأعمش قال حدثني إبراهيم عن الأسود قال كنا في خلقة عبد الله فجاءه خزيفة حتى قام علينا فسلم ثم قال لقد أنزل النفاق على قوم خير منكم. قال الأسود سبحان الله إن الله يقول إن المنافقين في درك الأسفل من النار. فتبسم عبد الله وجلس خزيفة في ناحية المسجد فقام عبد الله فتفرق أصحابه فرماني بالحصى فأتيت فقال خزيفة عجبت من زحكي فقد عرف ما قلت لقد أنزل النفاق على قوم كانوا خير منكم.
ثم تابوا فتاب الله عليهم. باب قوله إنا أوحينا إليك إلى قوله ويونس وهارون وسليمان. وبه قال حدثنا مسدد قال حدثنا يحيى عن سفيان قال حدثني الأعمش عن أبي وائل عن عبد الله عن النبي صلى الله عليه وسلم قال ما ينبغي لأحد أن يقول أنا خير من يونس بن متى. وبه قال حدثنا محمد بن سنان قال حدثنا فليح قال حدثنا هلال عن عطاء بن يسار عن أبي هريرة رضي الله تعالى عنه وعنه عن النبي صلى الله عليه وسلم قال من قال أنا خير من يونس بن متى فقد كذب. باب قوله يستفتونك قل الله يفتيكم في كلالة إن امرأ هلك ليس له ولد وله أخت فلها نصف ما ترك وهو يرثها إن لم يكن لها ولد والكلالة من لم يرث أب أو ابن وهو مصدر من تقلله نسب. وبه قال حدثنا سليمان بن حرب قال حدثنا شعبة عن أبي إسحاق قال سمعت البراء قال آخر سورة نزلت براءة وآخر آية نزلت يستفتونك قل الله يفتيكم في الكلالة. بسم الله الرحمن الرحيم.